canadienne exige qu'un consultant en immigration soit autorisé par le CRCIC. Si une personne prétendant être un consultant propose de vous aider dans le processus d'immigration ou de citoyenneté canadienne sans être autorisé, vous êtes victime d'un crime. Visitez le registre public sur notre site web pour trouver un consultant en immigration réglementé. S'il n'est pas sur la liste, il pratique de manière illégale. Nous sommes là pour vous aider. Communiquez avec nous pour déposer une plainte ou communiquer avec la police. Are you considering moving to Canada to study or settle down? You've made the right decision. Moving to the beautiful country is a very rewarding experience. However, it could turn into a nightmare if improperly planned for. So why endure all the paperwork hassle while a professional could take care of your immigration and settlement project in Canada? With Bienvenue Canada Immigration, your project will be in good hands. Bienvenue Canada Immigration is a firm specializing in immigration and relocation in Canada. It offers, in collaboration with accredited and regulated professionals, a wide range of services and advice regarding immigration procedures, as well as post. السلام عليكم، مرحبا بكم الناس الكل. اليوم le 23 février 2019. Normalement عندنا je vais expliquer la situation. Je vais mettre le point sur les nouveautés اللي موجودين في القانون الجديد وهالخماضة اللي قامت قيمها بلوتو المينيستر ديميغراسيون مسيو سيمون باغيت. اليوم باش نقول لكم شنو جرى البارح كما تعرفوا الناس الكل. يافي اون دوموند دانجونكسيون استعجاليه، معناها في القضيه قامت بها قاموا بها زوز محامين على اساس هم حبوا يطعنوا في القرار. سي با في القرار، هو في le fait que le ministère elle ne continue pas le traitement des demandes CSQ اللي تصبوا قبل le 7 février 2019 ou en attendant l'adoption de la loi 9, le projet de loi اللي توا في المداولات في الكونسي في l'Assemblée nationale بتاع الكيبيك، باش قاعدة في مداولات وجلسات عامة باش يفاليديوه. نستناو في الفوت نتاعو اللي بريفو حسب ما يقولوا اللي هو في جوان حسب الكالندري نتاع l'Assemblée nationale. دونك شنو جرى لي البارح ils ont معناها بداو انطامي الجلسة. نمشيو نضرو في باش معناها القاضي اللي وكلوه مسيو لونورابل مسيو بيرشون، باش نضرو في demande d'injonction qui a été déposée au nom de l'ACADI. L'ACADI est l'association canadienne des avocats et des avocates de l'immigration. هذه مجموعة من المحامين اللي تحت البارو du
du Canada sûrement اللي هما qui pratiquent mais qui se spécialisent في l'immigration. Ils ont déposé au nom d'une certaine madame ou quelque chose, Kim, une Coréenne qui réside au Canada, déjà au Québec depuis longtemps, واللي هي متأثرة بالرجعية متاع القانون هذايا ولا غير دو تريتمون دي دوموند دي سي اس كيو. على ذلك قدموا باسمها هي قضية استعجالية على أساسها القضاء يعطي ordre d'exécution للمينيستر pour continuer le traitement des demandes en attendant l'adoption du loi 9 اللي هو معمل عليه على خاطر هما ماجوريتير اللي كاكيست ماجوريتير في الاسامبلي ناسيونال ويخول لهم يانوليو معناها يرمت زيرو الكونتور نتاعهم في الميدي ويفسخوا 18000 و quelque chose demande اللي كي ترين دوبوي بلوس كو 3 ans من 2016 سورتو الماجوريتي نتاعهم اللي تصبوا في المون بروجي كيبيك ويخول لهم هم يقولوا معناها pour lancer le nouveau système l'ARIMA ou sélection précise spécifique les candidats à l'immigration au Québec. Donc شنو جرى البارح جي assisté depuis le matin في palais de justice à Montréal. Ça a été معناها fortement médiatisé, tous les médias étaient là-bas, دخلنا للصالة. شنو جرى بداو صباح بريزونطاسيون للموضوع و les avocats ils ont commencé à plaider. شنو النجم اللي نقول لكم هما الباز نتاع البليدوي نتاعهم اللي المرافعات اللي قاموا بهم هما se sont basés على l'article 50 في اللوا sur l'immigration نتاع الكيبيك اللي بمقتضاه يعطي صلاحيات لكل المينيستر d'immigration de prendre de telles décisions. تنجم تلوجوا لي j'ai pas trouvé le temps pour le télécharger pour le faire voir. L'article 50 في اللوا de l'immigration du Québec هذا بمقتضاه المشرع يعطي القدرة للمينيستر pour exécuter tous ces tâches et surtout les traitements des demandes mais يحط في الآخر il ne peut pas arrêter le traitement ou refuser le traitement des demandes كان après 90 jours. شو معناها il a le droit d'annuler le traitement ou faire retourner la demande mais بعد 90 يوم ما عادش عنده الحق هذايا. معناها كان حاب يوقف حاجة راهو من أكتوبر 2016 يرجع لهم لي دوموند الكل يخلص يرجع لهم فلوسهم ويقول لهم je vais pas traiter pour une raison ou une autre. على هذاك هما ils ont معناها بازي توت البليدوي نتاعهم على الحكاية هذيك في اللوا اللي بمقتضاها المينيستر ما ينجمش توا il doit délibérer, il doit donner une décision soit positive ou négative للي كانديدا نتاعهم. معناها les avocats ils ont défendu fort la situation. Maître Sophie Guerrero aussi elle a plaidoyé معناها elle a continué المرافعة نتاعها و elle a souligné sur معناها des déclarations contradictoires نتاع المينيستر. ديجا جبدت له ان ارتيكل نتاعو في الاسامبلي ناسيونال اوكي الوقت اللي هو كان في المعارضة il attaque المينيستر معناها ديميغراسيون ce temps-ci وقتها ويقول لهم كيفاش معناها les gens ils vont être touchés par la rétroactivité des كيفاش يقولوا des lois ou l'attente معناها juste je vais faire la recherche je vais trouver cet article là معناها tout كيفاش يقولوا هما المرافعة نتاعو de telle sorte tout ce qu'il a dit en tant que partie opposante عكس اللي عمله هو تو بالعكس exactement. قبل كان يدافع على الدوري والطون كيفاش يفون باش يتأثروا بالريتروactivité وأما توا يعمل في نفس اللي هو كان يعارض فيه ce qui a معناها généré une vague de rire في الصالة معناها ضحكوا عليه vraiment c'était une chose تسخف معناها fin de compte. شنو آخر ils ont basé sur loi معناها comment elle va toucher le côté humain ou les dégâts اللي تنجم ترجع لي كانديدا كل شيء. لأن اللي لاحظت وأنا القاضي كان متفاهم معناها ملم بالموضوع معناها قاريه معناها n'a pas attendu que
les avocats lui expliquent la situation عنده فكرة عليه الموضوع كامل معناها هذا يسهل la prise de décision على ذاك نقولوا اللي هو au début de la première semaine ما début de semaine باش يعطينا الريزولتا وباش يعطي الديسيزيون نتاعو مي هو قاعد متحفظ في كلوز من الأول هو le fait اللي l'adoption de la loi 9 si il ordonne au ministre de continuer le traitement des demandes une fois que la loi adoptée بالصيغة الحالية نتاعها شنو هو الفايدة اللي باش تجرى معناها نقولوا احنا مثلا par exemple si l'ordonne au début de la semaine du ministre باش ياخذ الديسيزيون يبدا يخدم في الدوسي il délibère des CSQ disons n'importe نقولوش 18 نقولوا خرج 1000 CSQ من هنايا لل6 لجوان من بعد في l'adoption de loi كما تشوفوا فيه في البي دي اف محطوط il est mis fin à toute demande présentée au ministre dans le cadre du programme régulier du travailleur qualifié avant le 2 août. كيفاش يقولوا هما le premier alinéa ne s'applique pas à une demande qui vise par rapport à une demande précédente qui a fait l'objet d'une décision de sélection. Ajouter non, c'est pas ça. Donc اللي نجم نقول لكم معناها le fait اللي هو l'application ou l'adoption de loi ترجع en rétroactivité على الديسيزيون حتى اللي باش تتاخذ بعد le 7 février معناها حتى يعطيك CSQ كان اللوا ça a été adopté معناها في الفورم actuel نتاعو ils vont annuler le CSQ معناها هنا حتى سطر هو شنو l'avantage اللي les candidats qui auront des résultats ولا des décisions ومن بعد يجيهم في الصيف يقولوا لهم non on va éliminer tout ça ولا ils sont caducs كيفاش يقولوا هما لي سي اس كيو نتاعكم فسخوا عاود من الاول امشيو للريمارك كيما قلت لكم الاول هنا جوج قعد ريتيسون في الحكايه هذيك لي زافوكا شنو قالوا له احنا مع تطبيق اللوا il faut pas la loi n'était pas encore adoptée c'est un projet de loi ما تعرفش على التغيرات شنو هو ينجم يتبدل الصيغه الحاليه نتاعو impossible باش يتعدى en loi que tel sûrement il y aura des changements خاطر il dépend du fédéral في البارتي الاولى كما فسرت لكم la dernière vidéo donc en attendant تم loi en vigueur اللي هو loi d'immigration en vigueur اللي بمقتضاه المينيستر il doit délibérer des décisions il ne peut pas suspendre donc عطاتهم مثل قالت لهم انهارت par exemple l'adoption de la loi sur le cannabis قالت لها اليوم demain معناها ils vont adopter la loi du cannabis avant une journée elle n'a pas le droit de fumer une jante dans la rue خاطر القانون اللي متعارف ويخدموا به وقتها il ne permet pas de fumer le cannabis alors que le lendemain ولا عندك الحق باش تكيف الكنابيس في كندا donc c'est la même chose tant que c'est un projet de loi il n'est pas encore adopté معناها vous appliquez les règles en vigueur هذا هو البوان اللي ركزوا عليه القاضي كان متفاهم معناها فاهم النقطة هذيك مليح وهذا فين لقيناه من بعد في les avocats du ministre lorsqu'ils ont poussé qu'est-ce qu'ils ont fondé leur plaidoyer هو على أساس اللي المينيستر il a tout le pouvoir d'arrêter كيفاش يقولوا هما de maintenir les directives et de mettre les stratégies في المينيستير نتاعو بما فيهم les règles d'application des lois et fixer les objectifs هذا القانون هذا منين استشفوه من قانون المينيستير ديميغراسيون اللي هنا la loi sur le ministère جبدوا منه des articles ils ont attaqué l'Acadie في الناحية اللي هي elle n'a pas le droit de représenter les 18 000 demandes كانت تحب تقدم demande تقدمها au nom d'une seule personne c'est pas au nom des 18 000 خاطر هما c'est applicable pour tout le monde جبدوا des jurisprudences dans ce sens معناها يفسروا طعنوا في الشرعية متاع l'Acadie en tant qu'association شكوني معناها انتم vous n'êtes pas une association معناها أنا نقولوا ضرب تحت الحزام معناها ما دخلوش في الموضوع دخلوا في حاجات هامشية للقضية مع وانتم شكونكم وشنو l'égalité de votre pratique وانتم une association وشكون عطاكم procuration dans ce sens من ناحية أخرى ils ont attaqué la demande d'injonction في حد ذاتها
اللي هي demande d'injonction لازم فيها critère de l'urgence, alors qu'ils ont souligné qu'elle a été déposée après 20 jours du dépôt de projet de loi, اللي هو معناها قالوا ce qui néglige le fait que c'est l'urgence de la prise de décision dans ce sens. Ils ont pris tout leur temps pour préparer cette demande d'injonction. ils ont attaqué معناها هاجموا الشكلية، ما هاجموش المضمون، هاجموا الشكلية متاع القانون ومتاع la mise en scène de toute la demande d'injonction. De telle sorte l'avocate نتاعهم elle a été piégée على خاطر هذا شنو لاحظته par le juge، معناها سطر عليها خاطر هي elle parlait d'une côté تقول لهم اللي القانون il va passer في البارلمان معناها في l'Assemblée nationale de Québec خاطرهم majoritaire. Ils sont confiants qu'ils vont adopter cette loi-là ومعناها وماشيين اللي احنا باش نفسخوه من 18 حتى لو كان حكمت علينا توا باش نكملوا le traitement alors que après l'adoption de loi on va éliminer CCSQ هذوما الكل. حصلت روحها في الاخر رجعت قالت له هو القانون هذا مازال ينجم يتبدل il n'est pas encore adopté d'une façon finale. حصلها l'avocat le juge قال لها كي هو مازال قانون معناها مازال un projet de loi donc ونقولوا قال لها au cas où il n'était pas adopté معناها البريود اللي هذيا من février حتى تكشي l'adoption de loi on a perdu du temps et de l'énergie sans délibérer les décisions pour des gens qui attendent. هذه حصلها بها هو معناها وسكتت. Elle a essayé de s'échapper من البياج هذيك. هذايا شنو خول grosso modo هذايا شنو نجم je décris la situation اللي جات البارح معناها elle a été très médiatisée. من ناحية أخرى نتصور أنا من وجهة نظري الخاص معناها سي با اون حاجة مسلمة. je crois qu'il va adapter معناها اللوا هذايا خاطر اللوا il est clair في السيتواسيون. il va ordonner le ministre de continuer le traitement mais تقعد السيتواسيون على حالة حتى تكشي توفى مداولة l'Assemblée nationale pour délibérer pour voter ou pour annuler ou pour changer. Sûrement il y aura des changements معناها suite الجلسة المداولات اللي باش تجرى والتنقيحات باش تجرى في مشروع القانون هذايا. mais en attendant peut-être qu'ils vont délibérer الديسيزيون اللي هو يكونتينيو لو تريتمون. حاجة أخرى تري امبورطونت معناها هذه ذكرت هما لي افوكات دو مينيستير ils ont souligné sous le fait لعبوا بالكلام معناها قال لك le ministre il n'a pas arrêté il n'a pas suspendu non ما قلناش قال لك احنا on continue le traitement mais on arrête l'émission des décisions. فرق بين ما عادش نعطي قرار معناها أنا je traite la demande mais je donne pas je suis réticent au niveau de donner des décisions. ما قلتلكش j'ai suspendu ما قلتلكش j'ai déchiqueté ما وقفتش أنا التريتمون. هذا المحامين يحكيو هكا معناها نتاعو معناها صك وجملة اللي هما قالك نو احنا نعملوا في التريتمون مي la prise de décision de donner des décisions هو اللي موقفين. هذا في معناها في صلاحية الوزير اللي هو il ne donne plus de décision pour une raison ou une autre. Le traitement il continue. حبيتهم أنا mais ils n'ont pas pu معناها خاطر كي تدخل mon projet Québec ما تلقاش je crois يظل لي في mon projet Québec si je me souviens juste نثبتها هذه un truc je vérifie à l'instant situation شنو محطوطة في التابلو directement le mot qui est écrit في التابلو اللي كانت قبل en traitement شنو محطوطين suspendu pourquoi نسيت الجملة بالضبط juste un instant que je vais vérifier ça. هذه كان تطلع مكتوبة suspendu. هذه حكاية أخرى معناها ils peuvent contrarier les avocats نتاعهم. juste un instant. ok مكتوبة décision non rendue معناها مش arrêt de traitement
كاتبينها معناها هما محضرين رواحهم معناها ليغالمون بالطريقة هذيا، حتى كي تدخل مون بروجي كيبيك تلقاو في الستاتيو ديسيزيون نون روندو، il n'y a pas معناها traitement suspendu ولا traitement annulé، il est bien mentionné décision non rendue. عارفين معناها هما الكلوز هذي القانونيين محضرين رواحهم لي زافوكا نتاع الميدي، قالوا لهم احنا ما وقفناش التريتمون مي لا بريز دو ديسيزيون a été suspendue. هذيا اللي معناها محاولات pour contourner les lois، مما يبين سوء النية معناها والتخطيط المسبق للحكاية هذيا، اللي هي فريمون معناها نقولوا مش بتاع رجال. باهي دونك بور معناها باش نقول لكم معناها شنو هو السيتواسيون هذيا حرب قائمة ما بين المعارضة في البرلمان، المعارضة بقيادة البارتي ليبرال، pourtant اللي هما سي با مينوريتير معناها مي انو الكل لونسومبل دو لوبوزيسيون اللي مينوريتير في لاسامبلي في السنكونتين، الاخرين في السبعين معناها كاو ديجا شفناها ils ont accepté معناها le projet de loi من الفوت الأولاني، دونك هذا الكل باش يمشي نتصوروه معناها pour voter la loi mais il y aura du changement sûr. l'article 20 عندهم صلاحية فيه المطلق على خاطر الكيبيك كما قلت لكم مع l'accord مع كندا elle a le pouvoir de sélectionner ses ressortissants. mais البارحة اللي خرجت معناها الحكاية اللي نتاع 400 في اللاغيما هي n'était pas rendue publique mais comment elle a été فوفيلي معناها تسربت. هو المينيس معناها لي زافوكا نتاعو يقدموا لي بروف نتاعهم للجوج ويعطيوه للمحامين الادفيرس بور كومبروندر. جا موجودة ورقة اللي هي فيها ديكلاراسيون سور اونور نتاع الاسيستون نتاع المينيستر auquel il prévoit sélectionner baser la sélection بالنسبة للبروغرام travailleurs qualifiés بالنسبة ل 2019 على pour les personnes qui disposent des demandes في البروغرام expérience québécoise ou le reste pour atteindre les objectifs électoraux نتاعهم planifiés في البلان d'immigration 2019 يكملوه من لاغيما اللي هو الباسان نتاع لي ressortissants étrangers اللي بوستيليو من برا qui sont pas même هما اللي في كندا ils peuvent postuler في programme régulier de travailleurs qualifiés mais la majorité نتاعو يكونوا من depuis l'étranger. معناها هنا نجمو نفهمو فيه معناها الورقة هذيك اللي تسربت معناها من الملف اللي تقدم للجوج بمقتضاه معناها نجمو نفهمو اللي ils veulent baser sélection نتاع les travailleurs qualifiés sur les gens qui sont ici معناها كيفاش نقولوا معناها qui sont ici mais فيه ثغرة كبيرة أنا نشوفها personnellement معناها je ne comprends pas معناها اللوجيك نتاعو في الريفليكسيون مش فاهم أنا l'objectif نتاعو comment il va le faire معناها j'essaierai de comprendre mieux la situation. هنا شنو يقول هو يقول البيك شنو هو programme d'expérience québécoise. هذا programme expérience québécoise il est divisé en deux volets. Le volet الأولاني il concerne les étudiants معناها il y en a des gens les étudiants يجيو يقراو هنايا pour postuler في البيك directement في البروغرام expérience québécoise لازم يقراو une formation de 1800 heures minimum بعد des tests de français و pour déposer la demande هذه في البيك وبمقتضاها ياخذ CSQ في 20 يوم. هذا البيك. وعندك الفولي نتاع لي travailleurs temporaires هو اللي يجيو هنا بكونترا دو travail ولا avec processus ordinaire معناها soit في traitement simplifié avec un contrat de travail ولا يعملوا une étude d'impact sur le marché du travail ويجي يخدم هنا durant 12 mois. بعد 12 mois il peut déposer une demande de CSQ في البروغرام البيك معناها عنده هو ديجا يخدم هنايا temps complet معناها temps plein يخدم 30 heures par semaine minimum و il peut déposer dans le programme PEC. mais الحاجة اللي ما فهمتهاش هو البيك اللي existant depuis toujours و pourtant موجود البيك و tout le monde ils peuvent déposer dans ce deux programmes وثم pénurie في الماin d'œuvre معناها حتى بالاكسبتاسيون دي 50,000 قبل في البروغرام ريغولي معناها يجيوك منهم 25,000 من الخارج ابار البيك معناها
وانت مش غلط ماشي بونغي معناها. Maintenant vous voulez معناها baser tout la procédure d'immigration في البروغرام régulier de travailleurs qualifiés على البيك اللي هو صعيب ياسر معناها pour combler les besoins du marché وsurtout وانت في crise d'employabilité. هذايا من ناحية. والبيك معناها une personne qui va déposer في البيك اوكي باش ياخذ السي اس كيو نتاعو ومن بعد التريتمون نتاع الدوموند دو ريزيدونس. الدوموند دو ريزيدونس نتاعو اللي دو 19 موا معناها البيرسون هذيك لازم يعمل prolongation لازم ياخذ ان اوتر بيرمي دو ترافاي ويقعد في الفاز تمبورير حتى لوين ياخذ الريزيدونس نتاعو. وهنا مربوطه بالفيدرال ما عادش على خاطر هو البيرمي دو ترافاي في يد الفيدرال مش في يد الكيبيك. الكيبيك تعطي فيه سي ا كيو سي تو. اما هو البيرمي دو ترافاي ولا البروغاسيون نتاعو ولا معناها كيفاش نقولوا هو ليلى محمد رسول الله الدوري نتاعو يعطيه الفيدرال على حساب الدوري اللي قريت. معناها انت كي نقولوا باغ اكزومبل عطيت غير اكزومبل واحد قرا 1800 اور اللي هو عام ونص باش يعطيوك البيرمي دو ترافاي نتاعك عام ونص. انت نقولوا قدمت السي اس كيو نتاعك ديريكتومون خديت 20 جور باهي نقولوا شهر. العام ونص احنا ديجا في الفيدرال باش تاخد الريزيدونس نتاعك سي 18 موا. معناها il y aura une période creuse اللي ما عندكش فيها ستاتيو ni résident permanent ni البيرمي دو ترافاي. هنا معناها لازم يتروح. معناها سي لو ميم بروبليم. معناها لازم هنا نيغوسياسيون كبيره تجرب مع الفيدرال افون دو بروندر اون تيل ديسيزيون اللي هي من بعد باش تخلي لك بيريود كروز بالبروفيلات نتاع لي كانديدا سورون ني في ستاتيو امبليسيت ني عندهم بيرمي دو ترافاي معناها فاليد معناها وما خداوش الريزيدونس على خاطرهم هما عندهم سولمون دي سي اس كيو ولا باش يقدم في السي اس كيو. معناها جو كومبرون با لا سيتوياسيون يورا اون فاز اللي هي باش تكون كروز ما بين الباساسيون من بروفيل لبروفيل واللي هي ما تنجمش تكون في مصلحة المينيستر ولا ميم لي زومبلويور. معناها يعرف من ناحية أخرى توا في المون بروجي كيبيك سي معناها نقولوا احنا في اللاغيما ميم سي الديبوز كومونس لو تريتمون هو قال 400 معناها 400 s'ils commencent les extractions à 400 ils vont venir après 2 ans. ما يوصلوا هنا avec la résidence كان après 2 ans. معناها الكونتينيتي وين باش تجرى. معناها 18000 اللي باش ينيو ليهم هذوك باهي السنة ياخذوهم 50000 على قدهم خاطر عندهم معناها gens qui ont déposé la résidence ça fait 2 ans معناها يستناو في les résidences permanentes ils vont arriver. باهي العام الجاي شكون باش يدخل؟ انت وقفت السبال معناها avec le PEC seulement vous allez combler tous les besoins. معناها احنا نقولوا كيما معناها الراجل داخل في حيط ويهز الناس الكل معاه و فريمون حاجة معناها مشكلة كبيرة وما نشوفوش في حال نتاعها خاطر الديسيزيون اللي ياخذ فيهم الكل خارجين على كيفاش يقولوا هما على المنطق والمعقول. وهذا الكل مش خافي عليه خاطر تو الموند معناها إلا فيرتي دون سو سونس راهو ما تجيش ثم بوكو دوبستاكل بوكو ما تماش باجيت ماجيك معناها تماش حاجة كيفاش يقولوا حاجة اللي مش واضحة ولا ما ثم حتى دراسة ما ثم حتى ديسيزيون لا سول اوبجيكتيف نتاعو تخرج عليه. سامحوني في الكلمة كيما الحمار اللي حاطين له كل الخطوات قدامه كان حيط ماشي فيه ديريكتومون مش يفهم في شيء مش فاهم شيء مش الديسيزيون نتاعو il veut arrimer qu'est-ce qu'il va arrimer. l'arrimage ما ثماش البلاتفورم اللي بمقتضاها les employeurs ils vont sélectionner et même si cette plateforme اللي باش تخلي les employeurs sélectionner les candidats نتاعهم ما عندكش الضمان اللي tous les employeurs vont l'utiliser. معناها l'assistance logistique مازال ما بداش البريباراسيون التحضير l'incitation la promotion de cette plateforme مازالت ما عملتهاش. كيفاش يقولوا هي في البورتاي دي زومبلويور نتاع السي سي نتاع الفيدرال ويلقاو دي ديفيكولتي لي زومبلويور بور mettre des offres sur cette plateforme. Ils vont recours à des représentants ou à des consultants. Ils recrutent des gens qui maîtrisent la situation. Et tu dis les petites moyennes entreprises ici ou trop non pour recruter لازمك تدخل في portail Arima للemployeur اللي هي مازالت ما تحطتش. هذه من ناحية. من ناحية أخرى
زاد في البارح في المحامين قالوا له معناها لاسيز ليغال نتاع السيليكسيون نيتي با بيان ديفيني ني با انكور بريت قالوا له حتى سيستم اريما ني با ميز اون بلاس معناها كونفورميمون او ريغل ولي كريتير دو ديسيزيون احنا نقولوا احنا الجري دو بونديراسيون تاع لا سي جي اريما ني با انكور بوبليي مازال ما خداوش فيها ديسيزيون كومون il prétend qu'il va sélectionner les gens في 6 mois هذه بوكو معناها برشا حاجات اللي هما ما عندناش الأجوبة نتاعهم ما نعرفوش وين التوجه وما ثماش المشكل اللي ما ثماش بوادر انفراج ولا بوادر اللي هو il travaille sur les points critiques اللي هما لي باز لي فوندامونتو نتاع السيستم هذا دي ديكلاراسيون دانتيغي قاعد يمشي في السفاسف لوبجيكتيف الوحيد نتاعو اللي حاسينه اللي هو il veut honorer ses engagements électoraux في ال 40,000 اللي بما فيهم 40,000 معناها تو لي كاتيجوري كونفوندو معناها في 18,000 نقولوا في البروغرام ريغولي ترافايور كاليفيي هذا هو لوبجيكتيف نتاعو قال لك ال 40,000 معيز ولو طارت هذوما هما لوبجيكتيف ولازمهم يدخلوا وقت اللي هما باش يكونوا لي في نتاعهم نيفاست سوا على ليماج سوا على ليكونومي الشركات تسكر توا قاعده ديلوكاليزي باش تخرج تمشي لامريكا باش تشري الواحد فريمون حاجه كاتاستروفيك ولو بروميي ريسبونسابل على السيتوياسيون مش قاعد يعطي في سوليسيون قاعد يتبع في سفاسف وفي وعود انتخابيه زائفه معناها اللي هما باش الريتومبي نتاعهم كبار نشوفوا احنا مثلا باغ اكزومبل في البارح ولا البارح معناها ils ont invité les acteurs économiques بما فيهم الماجوريتي معناها ils ont décliné خاطر هما مش حاضرين معناها pour plaidoyer pour donner leur argument كيما النقابة الكبيرة نتاع الكيبيك ثم زاد المير نتاع الكيبيك زاد il n'a pas accepté المير دو كيبيك معناها هم متفاهمين يا ils vont عنده في الاستراتيجية نتاعو vont développer معناها vendre la région de Québec City à l'étranger ويعدينوا الباك معناها المينيستر كيفاش يقولوا الجوفرنمون باش يعاونوا دون سو سونس هكايا نو ils ont généralisé toute la situation وقت اللي هي سبيسيفيك للريجيون تاع الكيبيك و les Appalaches je crois قالوا لا ما عادش جاي ما نجيش للجلسات هذوما البارو كامل معناها العماده نتاع المحامين الجنرال معناها سي با لاكادي هما المتخصصين في الهجره مي البارو نتاع لي جوريست نتاع كندا الكل قالوا له لا معناها تو لي زاكتور معناها تحسهم جاب غاسلين منه معناها جابدين رواحهم معناها يفول با لابوي دون سي ديمارش وهو انسان مسكر سي سي بون هذا هو لوبجيكتيف نتاعو ال 40,000 peut-être on peut expliquer ça par son jeune âge وعنده mission il doit l'accomplir coûte que coûte معناها مش قاعد يعمل في كالكول صحاح اللي غوتومبي نتاعو ما ثم حد ينصح فيه دون سو سونس هذا نفسروه نجم نقولوا بالايديولوجي نتاع الباك اللي هما droite اكستريم droite معناها ils sont contre les immigrants على هذاك قاعدين يعملوا في ريتيسونس مي العواقب نتاعها خطيرة معناها خطيرة فريمون خطيرة ايكونوميكمون بارلون جوريديكمون بارلون والسيتواسيون او نيفو مع الفيدرال ما نستناوش منه حاجة كبيرة في قادم الأيام علاش على خاطر الليبرال اللي في الفيدرال بما فيهم البريمي مينيستر كنديان مسيو جوستين ترودو ماشيين داخلين توا في معارك انتخابية معناها دي بروميس مش باش يركزوا معاه برشا لي ديرني سونداج يقولوا ils ont perdu un peu de كيفاش يقولوا في القاعدة الشعبية نتاعهم معناها ثم البارتي كونسيرفاتور توا قاعدة تعارك فيهم اللي زون ديباسي ما نجموش نقولوا مي هذا شنو يعطينا فكرة معناها s'ils ont été réélus من هنا نوفمبر 2019 هنا باش تقوم حرب اخرى كبيره خاطر الكيبيك مش باش يفلتوها له معناها الديسيزيون نتاعو هذايا والرابور دو فورس اللي عاملينه مع الفيدرال وقت كيفاش يقولوا هو يبيت له حاجه اخرى معناها تولي الفيدرال وقتها ينزل عليه بالكتاب كدا اما اون اتوندون عنده باز الكتورال في الكيبيك مش باش يحاول يافرونتيه معناها باش يحاول يماريه على هذاك هو استعملوا سياسة كيفاش هو الدفع إلى الأمام الباك والزون ديبوزي لا لوا بورتون الفيدرال حب يوخر شوية حتى اون اتوندون كو السيتواسيون نتاعو بوليتيك تقوى
pour ne pas faire des confrontations خاطر هو majoritairement élu في الكيبيك على هذاك هما ils ont incité de déposer rapidement باش يحطوه في المدفع هذا الكل هاكا الفيدرال توا ساكت معناها il n'a pas réagi خاطر قدامه obstacle électoral وما يحبش يخسر الكيبيك dans ce sens دونك معناها كيفاش مطقطق شويه خاطر في موقف ضعف pour le moment ما نستناوش تحرك كبير من الفيدرال في الايامات الجاي الباك لو سول سوليوشن هو معناها الميدياتيزاسيون دو سيت كيفاش يقولوا القضيه هذه معناها لازم تكون الضغط من المجتمع المدني والمؤسسات والجمعيات وهذا هو اللي فوق اللي موجود توا هذا لازم الكونتوني دون فاسون والميديا معناها مع الموضوع هذا اللي نحسوه كلهم متعاطفين لي دوموند الكل مي ناقص ابوي كبير من كيفاش نقولوا لي زوردر بروفيسيونيل ناقص لي زاكتور ايكونوميك السوسيتي ناقص الضغط نتاعهم pour exprimer leurs besoins de main d'œuvre ou nécessité d'intervenir urgemment مازالت حرب مش واضحة هذا نبذة على شنو موجود في الساحة التشغيلية وبتاع الهجرة دونك نرجعوا للي جون كونسيرني بالإيميغراسيون شنو نجمو نقولوا باهي 18000 بالنسبة للجماعة اللي في 18000 السيتوياسيون معناها مايلة الكوتي بوتيتر اللي vont adopter ce loi-ci mais dans معناها كيفاش نقولوا هو هكا ولا هكا il y aura un retournement une fois la loi adoptée معناها خديت حتى كان مثلا ils ont accepté vous avez eu votre CSQ نتاعك vous allez déposer la demande للفيدرال ok mais يوصل للوا l'adoption نتاعو elle sera annulée معناها فرحة ما تمت معناها chacun doit attendre à ça moi je trouve حتى كان البحث c'est pas une ils vont pas gagner la guerre ils vont gagner seulement une bataille voilà une bataille c'est pas نستناو الديسيزيون تاع الجوج في اول السنة الجاية مي شنو هو نجمو نقولوا اللي السيستم أغيما il est ouvert معناها pour tout le monde pour qu'il puisse déposer des déclarations d'intérêt مازالت الحرب متاع هذه ال 400 والباك والشوا هذه مازالت مش واضحة الملامح متاعها مازالت ماهيش واضحة مازالت pas rendu public مازالت الحكاية n'est pas officielle pourtant اللي هي تقدمت للجوج معناها حاجة قاعدة تتسطر تحت معناها الطيب كيما يقولوا نستناو officiellement الديكلاراسيون نتاعها دون في قادم الأيام وما يمنعش اللي هي تنجم تتبدل بالبوا معناها سلو لان دي انترفونسيون من لي زاكتور ايكونوميك كيما قلت لكم ينجموا يبدلوا في لي بروبورسيون سورتو خاطر هو عنده ديسيزيون بور شونجي لي بروبورسيون كيما يحب هذايا دون سو سونس دونك شنو نجم نقول في السيتوياسيون هذه on doit attendre on n'a rien à faire on doit attendre pour l'ARIMA continuer à déposer juste je peux souligner pour tout le monde ceux qui veulent déposer معناها passer leur test linguistique أنا نقول لكم خليو توا ما غير ما تعديو لي تيست خاطر الدوري نتاعهم عامين وموا حتى وين توضح الرؤية بالبريافي اللي هما يقدموه وقتها prenez vos rendez-vous pour passer vos tests linguistiques pour ne pas perdre des mois فارغين هكاكا pour ceux qui les ont déjà dépassés معناها حصل ما في الصدور معناها ils continuent avec tous les profils كملوا عملوا les évaluations comparatives des diplômes نتاعكم en attendant شنو باش يقول عليه الأمر وتتمخض عليه الأيام الجاية هذا نتبعوا فيه الجمعة الجاية طلعت الديسيزيون on va savoir l'issue de cette demande d'injonction pour le reste نستناو المستقبل مش واضح بالنسبة للكيبيك في الناحية هذه pour les tests linguistiques essayez de passer les TEF هذوما TEF pour être admissible
l'entrée express TEF Canada surtout ما تعديوش TCF معناها عديو TEF de préférence pour être admissible dans tous les programmes. اللي عنده القدرة باش يعمل باساسيون يتعدى الترافيور كاليفي فيدرال l'entrée express ما يفلتش الفرصة هذيا. Sûrement il y aura des campagnes de recrutement à l'étranger هذوما il faut pas les rater علاش على خاطر les offres d'emploi اللي يجيو من الفيدرال هذوما ils vous permettent d'avoir entre 50 et 200 points في ال SCG هذه من ناحية avec un contrat de travail معناها l'offre d'emploi هذه validée depuis l'étranger يرد comme exonéré من l'obligation de preuve de fonds اللي هي très importante خاطر هي نتصورها الأكثر handicap بالنسبة للكانديدا à l'étranger هي le preuve de fonds il faut justifier que 12 000 plus 3 000 pour chaque personne à charge هذيك هي des grosses montants معناها à prévoir كي تجيك الأوفر d'emploi vous êtes exempté de cette obligation ما تسحقهاش معناها ما لازمكش تحضر الفلوس هذوك خاطر عندك اوفر هذه حاجة كبيرة معناها juste passer au français pour ceux qui ont un niveau معناها avancé نقولوا C1 il essaye d'avoir le NCLC 9 خاطر فرق كبير ما بين تجيب C1 وانت عندك NCLC 8 في البارام تاع السكور في ال SCG qui dit le 9, il sera boosté de moins 50 points supplémentaires. C'est pas négligeable avec une moyenne d'extraction de 450. Maintenant, 50 points vraiment, tu sois sélectionné facilement. Donc, essayez de préparer le français surtout. Tous le niveau 9 dans toutes les preuves. C'est le truc et l'astuce pour le CG. Oslo, le LC 9. Vous aurez beaucoup de chances d'être sélectionné في الباسان تاع l'entrée express même sans passer l'anglais malgré l'anglais avec le 9 avec une bonne expérience vous pouvez atteindre les seuils d'extraction اللي هم من 450 الفوق هذا le conseil pour tout le monde l'entrée express 6 أشهر وتوصلوا معناها تاخذوا فيه هذه une bonne alternative pour beaucoup de gens pour les autres le système ARIMA حطوا فيه la déclaration d'intérêt en attendant سيتمخض عليها الحرب هذه في قادم الأيام وهذا هو شنو نجم نقول عليه اليوم أوكي توا j'essaierai de si l'on a je vais voir si l'on a des questions vraiment tout le monde ils ont été معناها étonné بهاللي ديسيزيون اللي هما أقل ما نجم نقولوا عليهم اللي هما دي ديسيزيون اعتباطية ما فيهم حتى لوجيك اللي احنا logique اللي normalement un décideur dans une telle position en tant que ministre هذا اللي هو خولنا اللي نقعدوا باهتين نستناو فيه نستناو في لي ريزولتا juste لحظة juste un instant je vais voir si on a des questions pour Ok. Est-ce qu'il y a des chances pour les cuisiniers professionnels internationaux, mais ils n'ont pas de diplôme? Non, le diplôme c'est éliminatoire. Il faut avoir un diplôme pour n'importe quel projet d'immigration. Un diplôme c'est éliminatoire, soit pour mon projet Québec, soit ailleurs. C'est quand la vote de la loi 9 prévue نقولوا في الصيف في juin normalement. خاطر شنو باش يجرى هو في l'Assemblée nationale تو باش يبداو المداولات باش يعملوا له قراءة أولى وقراءة ثانية وقراءة ثالثة كل مرة يصلحوا فيه ويبدلوا فيه الباب شونجي وهذا ما يمنعش اللي الارتيكل الارتيكل 20 ينجم يتبدل ينجم يتنحى جوسكا لادوبسيون دو لوا ينجم يتبدل ينجموا يديزيستيو وعلى ذاك قلت لكم الضغط الميدياتيك والضغط نتاع هذاك الفوغا توت لا ديفيرونس في لادوبسيون دو لوا هذا بورتون اللي هما عندهم اوبجيكتيف نتاع 40000 هذاك مقدس عندهم حسب ما نفهم ما يهمهم في حد لا كيباك لا حتى شيء عندهم البروميس الكتورال لازم يوصلوا لها
selon l'état d'avancement des dossiers fédéraux que vous gérez, les demandes en cours de traitement, est-ce que les délais vont être rétrogradés? On peut très prochainement arriver à 12 mois. بالنسبة للفيدرال حسب ما نشوفوا توا هو مش متعاون مع الكيبيك، مش متعاون على خاطرهم في بليزيور معناها متعاركين في برشا نقاط، ما نتصورش هو اوكي في القريب صعيب معناها اللي دي لي هذوم جونس خاطر هما قاعدين اون بلان ريجيم في لي بروغرام نتاعهم معناها فيديرو دونك الديلي نتاع 18 تاع 19 موا المينيستر إلا برومي معناها الدكتور حسين إلا برومي دو يمشي ينقص في الديلي مي حسب ما نشوفوا تو صافي من نوفمبر جو كخوا من أول ما دخلت الكاك عملوا قاعدة وإلا برومي مي عندنا في نوفمبر والديلي ما تبدل حتى شيء كان حاب ينقص راهو نقص من وقتها دونك السيتواسيون نتصورها باش تقعد هكا بالنسبة لفيديرو faudra prévoir entre 1015 20 الفوق mois pour avoir les résidences permanentes. L'affaire Calmette c'est bon, péquiste. Donc 4181 044. Ok, هذه ال 400 راهو مازالت elle n'est pas officielle juste هذيك مازالت il faut pas la prendre هذيك 400 خاطر vraiment c'est du suicide معناها نقول معناها c'est pas faisable اللي معناها البيك elle ne permet pas de combler les besoins du marché du travail. هو déjà من قبل موجود il n'a pas pu معناها atteindre ses objectifs على خاطر lié باللي employeurs و lié باللي postulants في الباك بما انه تو باش يردها باز سي امبوسيبل صعيب ياسر 1400 ما انا ما نتصورهاش معناها اوبجيكتيف بوتيتر مي elle sera changée امبوسيبل صعيب فريمون انتحار معناها سي دو سويسيد كان يحب ينتحر حاجة أخرى دي. Entrée express mais دخلش Québec non. Est-ce que apprécier est-ce que c'est pas sûr d'avoir une décision favorable? Bien sûr car il y aura une étude sanitaire et de sécurité au niveau fédéral ينجم يرفسك. S'il vous plaît la relation Canada international est correcte? Aucune idée ما نعرفهاش. C'est quoi les CSQ annulés? Certificat de sélection du Québec annulé. Comme si il fait de sorte d'annuler le programme régulier de travailleurs qualifiés. Non, elle ne va pas l'annuler à le programme régulier de travailleurs qualifiés, puis travailleurs réguliers et les ressortissants étrangers, ou puis le programme d'expérience québécoise, هما اللي يعطيو les résidences في le programme régulier de travailleurs qualifiés. هو قاعد يبدل في les quotas معناها في les proportions. Inhumain, صحيح. J'ai une attestation titulaire avec qui? C'est quoi CSQ? Décision non rendue. كيما قلت لكم هذيك هي يلعبوا على الكلام معناها هو تو يقول لك j'ai pas arrêté le traitement les dossiers en traitement mais la décision elle n'est pas rendue il ne sera pas rendu يلعبوا على les jargons ok ok هذوما هما je crois اللي تما les questions ما ثماش de questions très pertinentes dans le sens donc هذا هو بالنسبة لليوم نستناو شنو باش يجرى الأيامات الجاية نزيدو نواكبوا السيتواسيون نواكبوا الأحداث نفسروا على قدر المستطاع بالنسبة لي كانديدا دو Bienvenue Canada qui ont déposé في les sessions تاع mon projet Québec واللي قبلهم pour ceux qui ont déposé aussi ici معناها في الأور كوتا معناها اللي في من مونريال هذوما on attend les décisions on peut rien faire dans ce sens شنو تنجموا تعملوا معناها vous préparez vos déclarations d'intérêt pour le pire des cas les tests linguistiques ما ثم حتى حاجة قالوا اللي هما باش يرجعوهم ولا qu'ils vont transférer les profils معناها باللي résultats نتاعهم في l'ARIMA ما ثم حتى dans ce sens donc il faudra prévoir de repasser les tests mais pas pour le moment خليو كل شيء يستراح en attendant les décisions pour ne pas perdre des mois في les tests linguistiques tant اللي الرؤية مش واضحة بالنسبة les arimistes qui ont déposé في l'ARIMA on continue معناها نكملوا هكا le profil doit être prêt
في البلاتفورم هذه في الباز دو دوني Arima avec les tests linguistiques. Pour ceux qui ont passé les tests linguistiques c'est bon. Pour les évaluations comparatives, de préférence de les avoir pour multiplier les chances d'être extractés et pour faciliter la tâche pour les employeurs pour connaître votre niveau surtout. Et pour bien sélectionner les domaines de formation, le facteur principal في l'extraction ولا في l'arrimage des profils. Le domaine de formation هو اللي مربوط بالmarché d'emploi où les employeurs ils vont se baser sur ce facteur pour sélectionner les candidats. Donc, veuillez prévoir vos évaluations comparatives du diplôme, les tests linguistiques اللي مازال ما عداش يخلي الأمر يستراح pour le moment pour ne pas perdre des mois bredouille tant qu'il n'y a pas de décision, tant qu'il n'y a pas de règlement qui organise la sélection depuis l'ARIMA. En un sens, pour le reste, pour le nombre كيفاش يقولوا هما ال 400 هذا بتحفظ pourtant اللي هي un document officiel qui a été faufilé entre les mains du ministre في معناها تسرب كما يقولوا il n'est pas officiel يستناو peut-être pour le كيفاش pour le publier شنو المداولات نتاع مازال ما تاخذوهاش مسلمه اللي هو ال 400 والobjectif نتاعو 400 من l'ARIMA خاطر c'est pas faisable il n'est pas faisable tout simplement مشكل معناها مشكلة كبيرة بالنسبة لي هو كان ياخذ الديسيزيون هذه على خاطر لا ماجوريتي دي جون حسب نشوف معناها حسب الخبرة ceux qui déposent في البيك ce sont même des étudiants qui ont opté pour des formations courtes de 1800 heures معناها كلهم في السوتيان انفورماتيك حتى يجي en tant que بيقرا بكالوريا il fait un changement يبدل le soutien informatique pour minimiser le coût نتاعو معناها la majorité كلهم قارين 1800 heures و 1800 heures يعطيك ان دي او بي معناها دبلوم d'études professionnelles والمارشي البونري مش في الدي او بي seulement معناها dans tous les sens dans tous les programmes sur tous les niveaux donc l'offre d'emploi ou l'offre de programme régulier de travailleurs qualifiés في البيك il ne répond pas aux besoins du marché على خاطر علاش خاطر هو il n'est pas basé sur la sélection كيفاش يقولوا هما sélection حسب les domaines de formation. Tout le monde ils ont fait des techniciens في l'informatique soutien informatique. La majorité la majorité des étudiants ici ils ont changé pour les programmes courts de 1800 heures soutien à l'informatique. Donc vous aurez des milliers de soutien à l'informatique il le reste ومعناها ils ne sont pas معناها حتى les diplômés ماهمش حسب البزوان دو مارشي معناها نفس البروبليم باش ياخد ريزيدونس اوكي صحيح على خاطر قرا هنايا مي الدومين دو فورماسيون نتاعو il ne répond pas aux besoins du marché خاطر البونري dans ces secteurs et dans les régions surtout la majorité des étudiants قارين في مونريال donc مونريال la majorité معناها برشا قارين هذوما بتجي توبليجيهم pour aller dans les كيفاش يقولوا هما dans les régions صعيب ياسر يستانسوا عام وعامين عايش في مونريال وتجي تقول له برا نمشي كيف يقولوا رال بلايك صعيب ياسر معناها qu'ils vont accepter dans ce sens مازال معناها هذايا mon avis personnel معناها les difficultés qu'il enfreindra معناها qu'il rencontrera s'il prend ce sens voilà cette direction par contre l'ARIMA ينجم il sélectionne il donne une offre d'emploi valide directement dans les régions يمشي là directement c'est plus profitable pour lui et c'est plus facile surtout avec la francisation ou le principe اللي يحب يعملوا pour justifier le budget اللي باش يطلبوه هذا الكل لازم يعمل حاجة dans ce sens خاطر دي budget فغان مينو اللي باش ياخدوهم ils doivent les dépenser dans des activités وكي باش يجيب لك 400 معناها من travailleurs qualifiés depuis l'étranger الفرانسيزاسيون هذا الكل وين باش يصرفوا les budgets نتاعو باش يجرى فيهم des équilibres il va perdre le poids في l'immigration donc fédéral ou le budget اللي يعطيه الفيدرال pour soutenir le Québec باش ينقصلو معناها برشا معناها il y en a beaucoup de retombées économiques le nombre le poids ou l'évolution démographique نتاع الكيبيك باش تطيح donc la représentation في l'assemblée في البرلمان باش ينقص معناها il y aura des effets كبار برشا au niveau stratégique
هذوما الكل نزيدو نغزروا لهم الايامات الجايه ولا لي بروشين سومات. هذا هو بالنسبه لليوم، ما عندنا ما نقولوا وانا نستناو. هذا الامر بيدهم هما مالوغوزمون، جينا بين المطرقه والسندان. Bonne journée tout le monde et merci pour la participation et pour l'assistance. Merci.